معاكم راح تكونوا كامل بألف خير. في هذا الفيديو ان شاء الله راح نديرو premier exercice sur le passage du bilan comptable au bilan financier. Donc les comptabilité financière راح يقرا comptabilité financière. هذه فيديو تاع deuxième année اللي هما تاع l'analyse financière. في هذا l'exercice راح نشوفوا كيف نروحوا من le bilan financier le bilan comptable. راهي حاجة désolé mais le bilan comptable le bilan financier. هي حاجة سهلة خلاص ما فيها حتى بروبليم. حيعطيونا ان بيلون كونطابل كيما راكم تشوفوا هنايا، كيما تشوفوا قدامكم. هذا ان بيلون كونطابل تاع دون انتربريز. لونتربريز اسمها مينا. ويعطيونا دي زانفورماسيون كومبليمونتير ولا سيبليمونتير. هاد لي زانفورماسيون سيبليمونتير هما اللي حيعاونونا نروحو لو بيلون فينانسيي. اي فوالا. بون قبل ما نبداو هذا الفيشي هذا دوك نحطوه لكم في كالعاده في البارت دو ديسكريبسيون ما تقدروا تيليشارجيوه نورمال. اونتر بارونتيز هذو سي دي سيريتي دي تاعنا حنا كي كنا نقراو في 2015. عاود كتبتهم اي عاود درت لهم الحل اوكي واستفتهم بيان وراح نكسبليكي لكم عليهم. فوالا نبدا. قال لك le bilan comptable de l'entreprise Mina au 31/12/2019. Voilà. ديما نديرو le bilan comptable في 31/12/2019. هذا le bilan de clôture bien sûr. Maintenant le bilan d'ouverture ما نهضرش عليه. بون عطاونا دي زيليمون. شوفوا كيما هنايا في لاكتيف ايموبيليزي عطاونا ولا دونك كورون تسمى كل واحد كيف يسميه. هنايا معليش راهم نفرزولنا لي زيليمون. كاين ما يمدلكش بكل بلي لي زيليمون هادو ايموبيليزاسيون كوربوريل كامل انكوربوريل ما يمدلكش كامل يسيديهم لك ديريكتومون. كيما هنايا في لي ايموبيليزاسيون انكوربوريل عندنا دو تيب frais de commerce, autre immobilisation incorporelle. On a immobilisation corporelle فيها matériel et outillage, matériel de transport, équipement du bureau, ainsi de suite. هنا la valeur راح تكون c'est l'aviance معناها بلي حنحيو les amortissements. اوكي هيكون واحد ليكزامبل ان شاء الله ولا دوز اكزامبل لي زيكزارسيس اللي يعطيونا فيه لا فالور الاولى ويعطينا فيه دي زامورتيسمون وكاين فيهم شويه دي كالكول مي سي تري فاسيل. بوي كملنا مع لاكتيف كورون. كيما شفتوا ما عطاوناش لو توتال تاع لاكتيف نون كورون دونك سي نورمال سي لو بيلون comptable. L'actif circulant عطاونا لي ستوك. سيتاونا لي ستوك تاعنا marchandises matières premières. les valeurs تاعهم sans valeur ما عطاوناش لو توتال تاعهم. créance كيف كيف client autre créance désolé كيف عطاونا que des éléments كيما راكم تشوفوا فيهم لي مونطون تاعهم sans total. liquidité banque caisse ainsi de suite. يعطيونا توتال اكتيف كي نسميوهم كامل يعطيونا لو توتال اكتيف. نروحو لجهة الباسيف كيما راكم تشوفوا عطاونا لي كابيتو بروبر. لا ديفيرونس بيناتهم شنو هي؟ لا ديفيرونس بين نقولوا لي كابيتو بيرمانون اللي فيهم لي كابيتو بروبر اي لي دات فينانسيير. هنا عطاونا لي كابيتو بروبر fonds propres, réserve, provision, sur perte et charge, ainsi de suite, sans total, qui m'a comme je passif non courant, fait dette d'investissement, autre dette financière, et le passif courant fait fournisseur de stock, autre fournisseur, effet appuyé, fournisseur de services, frais financiers, et j'attends le résultat net. كما نعرفوا لو ريزولطا نت ما تجيش بلاصتو هنايا. دونك نشوفو في البيلون فينانسي اي يعطينا توتال باسيف. بيان سور كو لو توتال باسيف اي توتال اكتيف حيكونوا متساويين. نروحو لي زانفورماسيون سوبليمونتير اللي عطاوهم لنا. سي زانفورماسيون هما كالتالي لي فالور ريال. دونك سا كيقول لا فالور ريال دونك كاينه ريفالواسيون ou évaluation. قلنا réévaluation على من تصرا على les immobilisations incorporelles et corporelles et évaluation على les immobilisations financières. Bon, في les données هنا قال لك les autres immobilisations incorporelles يسواو لنا 60 000 دينار. matériel et outillage
40 000 dinars. Matériel de transport 60 000 dinars, 66 000 dinars. Et équipement de bureau 17 000 dinars. Qui m'a entre immobilisation incorporelle et corporelle. Donc, on a une réévaluation. Ok? هنايا باش راح نكومباريهم bien sûr بلا في ان سي اللي عندنا في الطابلو. كيما نروحو نشوفو ليكزامبل كيما هنايا لا فالور ريال تاع لي immobilisation incorporelle هي valeur réelle c'est 60 000 dinars. Mais la VNC شحال؟ La VNC c'est combien? C'est 56 000 dinars. La VNC c'est 56 000 dinars. شكون اللي كبير؟ لا فالور ريال كبيرة على لا VNC دونك عندنا شنو؟ عندنا اون بلو فالو. اوكي بلو فالو تاع شحال؟ تاع 400 دينار يا اخي. عندنا ماتيريال يوتياج عندنا لا فالور ريال سي 40000. لا VNC تاعو شحال؟ هذا كامل كاين في الكوريجي راني نهضر برك. لا VNC هنا تاعو عندنا شنو هو ماتيريال يوتياج سي 36000. La VNC c'est 36000. حنا عندنا la valeur réelle. La VNC c'est 36000 يا اخي 36000. Donc la valeur réelle راهي كبيرة على la VNC. عندنا une plus-value de quoi? De ثاني c'est 400 désolé 4000 dinars. Même هذه 4000 dinars. 4000 dinars. Matériel de transport, on a la valeur réelle, c'est 60 000 dinars. On a 60. Yahi. La VNC, il y a les 60. La VNC, Tao. Désolé. La VNC c'est 60. Donc la valeur réelle qui est la valeur la VNC قيمة واش؟ قيمة 6000 dinars. Donc c'est une plus-value. يا أخي équipement de bureau 17 000 dinars c'est la valeur réelle et la VNC شحال la VNC تاعنا 17 600. أو لا VNC هنايا راهي كبيرة على ديزولي راهي كبيرة عليه بشحال؟ لا VNC كبيرة على لا فالور ريال دونك راهي موان فالو تاع 6000 دينار. مادام عندنا réévaluation donc l'écart de réévaluation هو la différence entre les plus-values et les moins-values. ومن بعد وين راح نحطوه؟ راح نروحو نحطوه ديريكتومون في الاخر لي كابيتو بروبر. فوالا شوفوا واش كتبت هنا réévaluation autre immobilisation. شوفوا valeur réelle c'est 60 000 dinars. La VNC c'est 56 000 dinars. Donc عندنا une plus-value كي تكون la valeur réelle كبيرة على la VNC شفاو باللي plus-value. وكي تكون عندكم la valeur réelle صغيرة على la VNC désolé صغيرة على la VNC يا la valeur nette comptable c'est une moins-value. ok matériel outillage خلقيناهم باللي valeur réelle تاعو 40000 et la VNC 36000. différence بيناتهم c'est une plus-value de 4000 dinars. matériel de transport la même chose لقيناها plus-value حسبناها الفوق. et la seule اللي هي moins-value c'est l'équipement bureau. puis واش تحكموا ديروا l'écart de réévaluation كما قلت لكم. حتىش هذا من ناحية يروح حنا لي كابيتو بروبر شفناها في لو كور. l'écart de réévaluation c'est la différence entre les plus-values et les moins-values بقيمة 13400. donc c'est plus ماهوش بالموا. وكي تلقاوها بالموا تحطوها بالموا. اوكي وين نحطوها؟ بلاصتها في لي كابيتو بروبر. نحبكم هكا تحلوا بسات فاصون. علاه لختاش الوقت ماش راح يكفيكم سورتو اذا جا لي زيكزارسيس طوال.
لازم يديكم يكونوا خفاف ولازم تكونوا فارزين اموركم دي الديبي. يعني كي راك تحل راك على بالك واش راك دير، شاك فالور تحطها في بلاصتها، دير لها سين فلاش وين تروح كابيتو بروبر حتى كابيتو بروبر، اكتيف نون كورون حتى اكتيف نون كورون. دوك شوفوا معايا في لا سوليسيون تاعي. نروحو لا دوزيام information, le stock de sécurité est estimé à 50 000 dinars de la valeur des matières premières et fournitures. Donc le stock de sécurité, le stock de sécurité, le stock de la matière première. Ta matière première et fourniture. Ok? Le corriger d'après le tableau, le stock t'as la matière première شحال هو 15000 dinars. 15000 dinars هو le stock تاع la matière première تاعنا de matière première. قالك بلي 50000 راح تروح comme un stock de sécurité. 50000 stock de sécurité وين هضرنا يكون في l'actif non courant bien actif immobilisé. C'est la même chose. قلت لكم في الكور المره اللي فات باللي ستوك دو سيكوريتي اي ديباسي ان an دونك راح نحطوه في لاكتيف ايموبيليزي. لو ريست اللي يبقى بيان سور راح تنقص هذيك لي 50 مش راح تبقى شحال راح يبقى لنا 10000. 10000 il reste comme stock de matière première, stock de matière première de 10000 وين يبقى لنا في لاكتيف courant, في لاكتيف courant ou exact في الاخر valeur d'exploitation. ok valeur d'exploitation. انا نحبكم هيك تكتبوا في لي كوريجي تاعكم في ورقيكم تاع ليكزامان، تكتبوا بسات فاسون باللي هذا راح يكون ستوك سيكوريتي اي نكتب اكتيف نون كورون. علاش؟ راح تراك شاو ما يكفيكمش الوقت تعاودوا ديروا هذا خزعبلات الكل، لازم يا ربي تكملوا ديروا لو طابلو تاعكم باش تحسبوا لي راسيو لي زانديكاتور انسي دو سويت. دونك لازم تكونوا خفاف وتكونوا دي انتيليجون وتحلوا بسات فاسون كل حاجه وين راح تروح دي الديبي. اوكي كملنا مع لو ستوك دو سيكوريتي سي بون دينا بلاصتو ها هي عرفناها وين هي. نروحوا لا تروازيام انفورماسيون واش قالوا لنا فيها. troisième information قالوا لنا parmi les créances clients parmi من بين les créances clients une somme de 6800 مبلغ تاع 6800 dinars concerne des créances sur des clients douteux يعني des clients مشكوك فيهم. وين كنا نحطوهم هذا؟ وين قلنا d'après le cours كنا بلي نحطوهم في l'actif immobilisé ولا l'actif non courant. c'est la même chose. خي كي يكون عندنا ان كليون دوتو يعني مشكوك في امره بلي حيخلصني في قل من عام، احنا مش راح ندير نطلع لا فالور تاعو 6800 القيمه هذه نطلعها في لاكتيف immobilisé. Tandis que 3000 dinars ne sera recouvré qu'après 2 ans. هذه autre créance قالك هذه ماهيش كليون دوتو ماشي الكليون احنا مشكوكين فيهم نو d'autres créances قالك بلي حتتخلص après شحال après 2 ans. Madame après 2 ans وراح نطلعوها في l'actif immobilisé. واش نكتبوها créance client اي هذا واش نكتبوه client douteux باش نفرزوا باللي هذا مشكوك في امره يخلصنا وهذا دي créance على بالنا بلي حيتخلصونا après 2 ans. اوكي نروحوا نشوفوا لو كوريجي كيفاش درت معاه. فوالا لو كليون نبداو بالكليون دوتو. قالك لا فالور تاعو سي 6800 وين تروح لاكتيف نون كورون خي على بالكم ولا اكتيف ايموبيليزي. كليون دوتو يروح في لا فالور تاعو لاكتيف نون كورون. اي كليون ايموبيليزي فوالا ايموبيليزي سي كاينه ديفيرونس انتر سي دو. هذاك مشكوك في امره يخلصني اصلا مي هذا راهو قال لي ابري 2 ans راني نخلصك سي اوفيسيال نكتبوه كليون immobilisé ou bien autre créance immobilisé. نو حنا معليش تقدروا تكتبوهم كليون immobilisé. لا فالور تاعو قالك في
la valeur c'est 3000. Madame les créances clients 6800 et 3000 dinars, le reste c'est 15 000 dinars. Reste à l'actif courant exactement où c'est valeur réalisable. Ok? Valeur réalisable. Il y a l'actif courant, mais valeur réalisable. Là, le bilan financier. D'après le cours, on a les clients, les créances, autres créances, ainsi de suite, comme des valeurs réalisables. نروحوا la quatrième information. J'espère que vous راكم فاهمين معايا ودوك تزيدوا تفهموا اكثر مع لي سيري تي دي راح نزيد نديرهم et les séries TD اللي يعطيهم لكم le prof تاعكم. Puis قالنا عطاونا des informations en ce qui concerne des provisions pour pertes et charges. اللي هضرنا عليهم la fois passée في le cours باللي قلنا كاينين des provisions justifiées et كاين des provisions non justifiées. وكل حاجة تتحط في بلاصتها على حسب واش على حسب لي دوني اللي يعطيوهم لنا. كيما هنا قالك لي provisions justifiées d'une valeur 6200 dinars sera payé après 2 mois. Provision justifiée. Les provisions justifiées, normalement, ils connaissent le long terme, les capitaux propres. Mais j'ai le bilan financier qui a des informations supplémentaires. Justifiées, معناها بلي عندهم سبب دناهم لسبب معين. Ces provisions justifiées, هنايا قالك 6200 dinars sera payé après 2 mois. 2 mois, معناها وين رانا في les dates à court terme ou bien le passif courant. سما هذو لي 6200 دينار راح نحطوهم في date à court terme. Provision justifiée d'une valeur de 3500 dinars va être payée après 14 mois. Dépassé na un an. Donc c'est des dettes à long terme. ركزوا معايا justifier soit يكونوا في les dettes à long terme soit يكونوا في les dettes à court terme حسب لي واش عطاكم comme données كيما هنا عطاونا après 2 mois donc راهم في les dettes à court terme في le passif courant et هنايا 14000 دينار désolé 3500 justifié mais قالك راح نخلصوها في 14 mois donc dépassé un an donc c'est une dette à long terme. ok ديون طويلة الأمد. اسك سي كلار. كملنا مع هادو كي نحيو هاد لا فالور وهاد لا فالور من لا فالور توتال تاع الاخر فوالا لا فالور توتال سي 19200 سي 19200 نحيو منها 6200 ونحيو منها 3500 اللي بقى لنا هذاك وش قالنا لو ريست اي نون جوستيفيي ماهوش مبرر اللي درناه كوم بروفيزيون مي ماهيش مبرره هاد لا بروفيزيون. القانون واش يقول لك هنايا في الاخر قالك الي ديستيني او ريزيرف. لي ريزيرف وين كانوا راهم في لي كابيتو بروبر لي ريزيرف حنا نحطوهم تحتهم 2 بوين كتبوا ريزيرف 2 بوين بروفيزيون نون جوستيفيي تا مي قبل ما نقولوا تا شتو هذاك لو غاست لازم نحيو منه لي زامبو خاطرش قالك لازم يكون امبوزابل خاطرش راهو نون جوستيفيي ما عنده حتى تبرير لازم الدوله تخضعوا للضريبه. كي نحيو لا فالور تاع لي زامبو ثم نقدروا نحطوها كوم ريزيرف خاطرش لي زامبو حيهبطوا لنا لي دات ا كور تيرم. فوالا لو تريتمون شوفوا معايا هنا. Provision justifiée. Provision justifiée, il y a la valeur 6200, passif courant qui m'a coûté le compte, ou bien dette à court terme. Dette à court terme. Normal. La valeur justifiée après 14 mois, il y a 3500. On قلت لكم تحط في le passif non courant, اللي هو dette à long terme, ou bien dette financière.
Est-ce que c'est clair? Les provisions non justifiées, les provisions non justifiées, ها هو كي لا valeur تاعهم après واش après ما نحينا منهم l'impôt. Voilà l'impôt كيفاش تحسبوه. Le reste تاعنا après ما نحينا هادو les deux, le reste c'est 9500. 9500 ضربوها في 55% تعطينا هاد la valeur. هاد la valeur شي هي les impôts. Impôts. OK. Puis باش نحط انا هذه في لي كابيتو بروبر لازم نقص لي زامبو. Voilà la valeur c'est 9500 moins les impôts تعطينا 4275 اللي هي شكون تجينا في لي تحت réserve. ديروا 2 points واكتبوا provision non justifiée et تحطوا قدامها la valeur c'est 275. OK. هذا وين حيروح passif courant donc dette à court terme. Les impôts généralement sont des dettes à court terme. لازم يخلصوا في chaque mois, chaque 2 mois, à savoir كيفاش راهي تخدم l'entreprise. L'entreprise, هذه l'information féminin, l'entreprise a décidé de payer 12 000 dinars de ses dettes d'investissement au cours des 4 mois prochains. يعني راح تخلص 12 000 دينار من les dettes d'investissement. Les dettes d'investissement ها هما كي عندنا في le voilà, dette d'investissement c'est le fournisseur d'investissement. قالك راح تخلص 12 000 دينار après 4 mois. يعني راح نحيو 12 000 دينار واللي يبقى لنا 30 000 دينار. راح نحيو 12 000 دينار راح نهبطوهم le court terme. Voilà. 12 000 dinars هذه passif courant ou bien dette à court terme. كتبوها dette à court terme. OK. Au lieu passif courant باش نبينو بلي فريمون رانا في البيلون financier. Dette à court terme. Le reste هو 30 000 dinars. Le reste راح يبقى في le passif non courant اللي هي dette à long terme ou bien dette financière. Est-ce que c'est clair? كملنا معاهم هادو. اكتبوا هك في ورقيكم ورقتكم تاع لي كيستيون تاع ليكزامان ورقتكم تقدروا تبدعوا فيها كيما تحبوا نتوما. واش هو في الورقه تاع الامتحان في تاع الاجابه اكتبوا بسات فاصون من فضلكم باش تفرزوا اموركم اونكادريو شاك حاجه تخدموها اونكادريوها باش تعرفوا بلي هذا راهي حاجه تحتاج تحط في البينو. اوكي نروحوا dernière information, قال لك 40% du résultat net. Résultat net عطاوهم 16 000 normalement dinars في le bilan comptable. قال 40% منه sera distribué aux associés après 9 mois. كي نقولوا احنا نوزعوها على les associés الشركاء تاعنا معناها راهم دي ديفيدوند حصص. les dividendes ديما وين يكونوا في les dettes à court terme. اختارش على قالك après 9 mois. Qui يقولك après de 12 mois. On a normalement رانا في الاخر في le court terme parce que ما ديباسيناش un an رانا في un an قد mais par exemple يقول 14 mois par exemple. كي يقول 14 mois راك ديرها date à long terme. mais كي قالك هنا après 9 mois c'est date à court terme. كي ما يعطيك عليهم والو ديروهم date à court terme. خداش دي ديفيدوند يتخلصوا في à court terme. الباقي معناه راح نحيو 40% من هذه تروح لنا كوم ديفيدوند اي لو ريست قالك est mise en instance d'affectation. سمح نحطوه كوم résultat en instance d'affectation. سمح يسناو باش يافيكتيوه يعني يوزعوه ولا يستغلوه ainsi de suite. اوكي نروح نشوفوا في الكوريجي تاعي كيفاش خدمت. فوالا كتبت لكم ديفيدوند لا فالور تاعهم سي 40% من 16000 دينار اللي هي 6400. 6400 هذه دات ا كور تيرم لاخاطش قالنا ابري 9 موا.
Le reste c'est 9600 اللي بقاو لنا mise en instance d'affectation في les capitaux ماذا les capitaux propres. اوكي نروحو نشوفو لو طابلو في تاعنا كيفاش جا. فوالا هنا لو طابلو كالعاده اكتيف باسيف. عندنا اكتيف immobilisé, immobilisation incorporelle, immobilisation corporelle. عندنا فوالا شوفوا كيما هنا ديزيموبيليزاسيون تاعنا كيما اللي تلقاو هنا اون كولور سما لا فالور تاعو راهي خدمنا فيها درنا لها ان شونجمون ديجا دابري لي انفورماسيون سوبليمونتير. هنايا واش راح نحطو سي راح نحطو لا فالور ريال اللي عطاوها لنا في لي دوني لا فالور ريال اللي ما تقاسوش يبقاو كيما راهم لي فالور تاعهم ها خليتهم اون نوار. عندنا immobilisation corporelle فيها matériel de et outillage, عندنا matériel de transport, عندنا équipement de bureau. هادو كامل تبدلت لا فالور تاعهم راكم تشوفوا فيهم en couleur. valeur réelle et هنا لا valeur réelle. نحطوا لا valeur réelle تاعهم ماشي لا VNC, c'est la valeur réelle. stock de sécurité d'après les données تاعنا على بالنا بلي لي ستوك دو سيكوريتي تجي في لاكتيف ايموبيليزي هاي لا فالور تاعو. كليون دوتو لا فالور تاعو اي لو كليون ايموبيليزي ها هي كي لا فالور تاعو. اوكي تقدروا تحبوا ديروا لو توتال ديروه ما تحبوش ديروه ما ديروهش بالنسبه لهذو لي زيليمون هذو. اوكي خاطرش ما ماهمش راح نحتاجوهم في لي كالكول دي راسيون. اللي راح نحتاجوه هو التوتال تاع لاكتيف ايموبيليزي هذا لازم تخدموه. اوكي خاطرش راح تحسبوا لي راسيون دي انديكاتور راح تحتاجوا فيهم توتال تاع لاكتيف ايموبيليزي. كي تجمعوا هذو كامل مع بعضهم يعطيونا لاكتيف ايموبيليزي. نروحوا لاكتيف سيركولون. لاكتيف سيركولون راح يتبدلوا حيعودوا لنا فالور ديكسبلواتاسيون, valeur de réalisation et valeur disponible. هنا la valeur d'exploitation كاين un changement que في la matière première لاخاطش هي اللي راح منها le stock de sécurité. le changement ها هو كي باينه بلي راهي en couleur. le reste ما حطيناه 10 000 دينار في la valeur d'exploitation. valeur de réalisation le changement كاين que في le client créance client. علاش لاخاطش نحينا منه ديجا le client de te et نحينا منه le client immobilisé. Le reste c'est 15 000 dinars. Les autres éléments بقاو كيما راهم حطيناهم بلي valeurs تاعهم ما صرا فيهم aucun changement. Puis valeur disponible عندنا la banque et la caisse ما صرا فيهم aucun changement. كيما هنايا لا سول شوز بلي لا فالور ديسپونيبل لازم ندير لها توتال تاعها كي نسميو سي 2. لا فالور دو رياليزاسيون لازم ندير لها توتال تاعها كي نسمي سي 3 نعطيناها التوتال لازم. لا ميم شوز بور لا فالور ديكسبلواتاسيون ها التوتال تاعها. بوي هذا تي 1 تي 2 تي 3 نسميوهم في 3 مع بعضهم يعطينا توتال تاع لاكتيف سيركولون ولا لاكتيف كورون. لازم نديرو التوتال تاع هاد الامور بويسك كاين دي راسيو ا كالكولي سي كلير. بوي عندنا لا سوم تاع لاكتيف توتال تاعنا لاكتيف توتال اكتيف ها هي كي سي 371000 اللي هي تي هذا تي 2 الكبير مع ديزولي تي 1 الكبير كي نسميو سي 2 نلقاو هذيك لا فالور. نروحو كوتي تاع الباسيف. اي بيان سور لو باسيف لازم يكون كيفو كيف لاكتيف توتال تاعو. مي كون تلقاو فوت عارفو بلي عندكم حاجه ني با نورمال. فوالا نروحو لاخر لو باسيف تاعنا. الباسيف لازم تكتبوا اول حاجه كابيتو واش كابيتو بيرمانون. كابيتو بيرمانون شكون فيهم كاين فيه لي كابيتو بروبر اي لي دات فينانسيير. كابيتو بيرمانون لازم تكتبوها.
puis تجيو les capitaux propres تشوفوا les éléments اللي في les capitaux propres اللي ما صرا فيهم aucun changement خليوهم كيما راهم ها هما مدايرتهم en noir. résultat en instance d'affectation لقيناها مع الاخر بقالنا هذا من الريزولتا. écart de réévaluation désolé ما درتوش en couleur. écart de réévaluation لقيناه 13400 يا اخي حطيناه في les capitaux propres. et provision non justifiée destinée aux réserves تكتبوا هيك provision non justifiée destinée aux réserves وتكتبوا لا فالور تاعها هذه. يا اخي كي نقول دابخي لي زانفورماسيون واش حلينا الفوق قلنا باللي عندنا provision non justifiée كي تكون non justifiée نحطوها بيان سور في لي كابيتو بروبر. اوكي دونك لي زيليمون اللي ما تقاسوش تحطوهم لي شيفر تاعهم. لي زيليمون اللي صرا فيهم افيكتاسيون كيما الريزولتا راهي صات في افيكتاسيون شويه راح ديفيدونت شويه بقالنا اون انستانس تحطوا بلا فالور تاعو. لي كارت ريفالواسيون تحطوا لا فالور تاعو اي نون جوستيفيي تحطوا لا فالور تاعو ابري ما درتو لي كالكول تاعكم. بي واش ديروا تسوميو سي زيليمون سي مونطون لا وتحطوهم وين هنا تحطوهم في التوتال تاع لي كابيتو بروبر. لازم ديروا هيك نحتاجو نحسبوا بيهم دي راسيو. اوكي افرزوا اموركم دي الديبي باش تجيبوا اون بون نوت. اللي ما يفرزش امور ما يجيبش اون بون نوت. نعطيها لكم من الاخر. date financière fournisseur d'investissement autre date financière fournisseur d'investissement صرا ان شونجمون. علاش لاخاطرش قالنا بلي حنا خلصنا قيمه حنخلصوا ا كور تيرم قيمه جو بونس 16000 قيمه 16000 دينار راهو fournisseur d'investissement. راح تروح لو كور تيرم ديزولي اللي بقى حطيناه هنايا كوم دات فينانسيير 30000 دينار. دات فينانسيير ما تخلصتش. اوتر دات فينانسيير aucun changement كما راكم تشوفوا فيه. اي بور لي بروفيزيون جوستيفيي قالوا لنا باللي كاينين اللي حيتخلصوا ابري كوا ابري 14 موا. كي تكون ابري 14 موا معناها سي اون دات فينانسيير راهي ديباسات ان ان دونك لا فالور تاعها سي 3500. اسك سي كلار؟ نروحو لو باسيف كورون تاعنا سوا تكتبوا لو باسيف كورون سوا تكتبوا دات ا كور تيرم. سي جوست باسيف كورون بيان دات ا كور تيرم باش من بعد لو كان يعطيكم لو بروف دوني دات ا كور تيرم تقولش وشي هو هذه جامي فات عليا. نو فات عليك اللي هي لو باسيف كورون. سي كلار؟ افون ما نروحوا للاخر ديروا التوتال تاعكم هذا تاع باش تخرجوا في التوتال تاع دات فينانسيير. بوي واش ديروا désolé هذا تي 2 يا اخي وهذا تي 1 تصوميوهم لي دو وتحطوا التوتال ديزولي وتحطوا التوتال تاع لي كابيتو بيرمانون تاعكم. اوكي لازم ديروا هيك باش تعاونوا روحكم في لي كالكول تاع لي راسيو. اي بوي عندنا الفورنيسور دو ستوك ما تقاسش. اوتر فورنيسور ما تقاسش لا فالور تاعو. ايفي ابي ما تقاسش. فورنيسور سيرفيس ما تقاسش لا فالور تاعو. فري فينانسي ما تقاسش لا فالور تاعهم. سما نحطوهم كيما راهي من هزهم البيلون كونطابل نحطوهم كيما راهم. اللي تقاسو شكون؟ عندنا امبو. لي زامبو هادو حسبناهم على نون جوستيفيي بروفيزيون نون جوستيفيي نحطوهم في لو كور تيرم. هاي لا فالور تاعهم. بروفيزيون جوستيفيي على واش؟ قالك ابري 9 موا نخلصوهم. حطينا لا فالور تاعهم في الداتا كور تيرم. دات دانفستيسمون يخي نحينا من 32000 نحينا منها 42000 نحينا منها 12000 دو دينار. قالوا لنا بلي راهي راح تتخلص في 2 موا ولا 4 موا ولا ما لا بالي اكزاكتومون في لي دوني. حطيناها هنايا 12000 في لي دات ا كور تيرم بويسك قالنا بلي حنخلصوها ا كور تيرم. لي ديفيدوند نحيناهم من لو ريزولتا هذوك اللي قلنا بلي 40% من الريزولتا نحيناهم نحطوهم
لا فالور تاعهم هنا بوي نسوميو سي زيليمون لا نلقاو هذا التوتال. لازم ديرو التوتال هذا خاطرش من بعد راح نديرو ان بيلون كوندونسي. لو بيلون كوندونسي حيزلنا غير هذو فرات التوتال تاع هذو كامل برك. هذا هو لو بيلون كوندونسي فهمتوا؟ حيهز غير لي فالور هذو. عليها نقول لكم ركزوا على لي فالور هذو يهزلنا غير الاساسيات ما يهزلناش الديتاي. كوندونسي يعني كوندونسي اي فوالا. ابري سي كالكول لا من بعد ديروا التوتال هذا سي توتال دو كبير مع شكون مع توتال ان كبير اللي هو لي كابيتو بيرمانون يعطينا لو باسيف. فوالا لو باسيف يساوي لنا لاكتيف. شوفوا مليح الباسيف يساوي لاكتيف. عندكم تغلطوا لو كان تلقاو عندكم خلل راكم كابابل ديروا كلش صحيح الفوق كلش. هنا هنايا هذو لي كالكول تاعكم كامل صحاح مي تجيو لو طابلو يحكمكم بالدبديب اوترومون دي ديزولي تنساو ان زيرو تنساو اون فالور تحطوا حاجه هو ميم كان تحطوا اي حاجه في غير محلها كابابل يطيح لكم التوتال صحيح اوكي. مي من بعد لي راسيو تاعكم يخرج لكم غالطين. دونك حطوا كل حاجه في بلاصتها. كل حاجه واش في بلاصتها. ركزوا مليح لاناليز فينانسيير اي سهله بزاف. تحب برك لا كونسونطراسيون تحب تحلوا لي سيغي تي دي تاعكم بيان تفهموا لي زيليمون تاعكم بيان ومبروك عليكم لي 20. بون هي 20 ما كانش في الاخر خاطرش انايا في نشفى en 2015 جبت فيها 19-25 كوريجي تيب. نقول لكم كوريجي تيب مام البروف تشوكيت فيا قالت لي سبحان الله جبتي لو كوريجي تيب. قلت لها مادام كي هاد لو كوريجي تيب علاه ما حطيتيليش 20. قالت لي ما كانش 20 في الاناليز فينانسيير انسي دو سويت. ما اسبيرون تحف دي بروف يعطيكم لي 20 تاعكم مي il faut la concentration ويديكم يكونوا خفاف. انا اوتون كو كنت ماتيلان سما يديا خفاف لي كالكول مام اي واحد فيكم يقدر يكون يدي خفاف ويجيب لا بون نوت. عليكم برك بلي تحلوا. Et voilà, c'est la fin de la vidéo. نتلاقاو في الدوزيام exercice. On a 6 exercices. Deuxième exercice, troisième exercice, ainsi de suite. 6 exercices برك في le passage du bilan comptable au bilan financier. Ok, إلى اللقاء. باي.